كاب استوديو زينا اير تي في رجو سلام تنا تقبل زغبركم تعزتنا كم تمسي ساعتنا اخي اللومي عربي شدي شاكم بو ساعت شعات مش السرالو زينا مصنادون في المالونا مساهم صنح زينا زغربن ميكايل حرقو في المقن بكرنا توتاتو في اللم دعلوائلو خير ترام سمهاري بريزدن دوب سودان تزراري لومي ابس فلم جيرو ايطاليا ايرتاوي بنام قرمان صارق عوتا مزقيبو نسر عيون محبرة ودحنة بمويازة سلطنهم لعلك لستيمة علي السدراء أمرهم أبزينات أتوطعي أبال هاقرات قطوباوي ودب معرب أفريقا شبرا نوكلاس سعر كحيلات الرنادية بدرجة عالم بكورونا فيروس نيزو موتو سوات قطري كابتا غدي مستقل سكم زعب تقلسو جاينا بداسا ساكبا بيزنة فاشو متساتلايتات بحد روكيت والجفا አብ ሪፐብሊክ ደቡብ ሱዳን አይ ስራህ መጻዕ ዝፍጽም ዘሎ በሚኒስተር ጉዳያት ወጻቶ ዑስማን ሳልህና መሐሪ ፕሬዚደንት አቶ የማነ ገብረአብን ዘቆመል አልዋይ ሎኸርቷ ሎሚ አብ ጁባ መሰም መሐሪ ፕሬዚደንት ሳልቫኬር ሚያርዲትን ጸታ ጉዳያት ቱት ጋትልዋክ ተዘራሪቡ እቲ ዘተ በቀንዱ አብ ሱዳን አብ ዘሎ ጽንኩር ኩነታት ዘተ ኮረ ኮይኑ ሱዳናውያን ወገናት ፍልልያ ተማጽቢቦም አብ ስምምዕ ክበጽሑን መስርሕ ምስጋር በዓወት ንምዝዛምን ጽኑዕ መሰረት ክንብሩን ኤርትራ ደቡብ ሱዳንን ንዝገብሮ ዘሎ ኣደገፍ ዛዕባ ዝገበረ እዩ ነይሩ ኣብ ትርክብ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሱዳን ኣቶ ዒሳ ኣሕመድ ዒሳ ከምኡ ውን ኣምባሳደር ኤርትራ ኣብ ሪፐብሊክ ደቡብ ሱዳን ኣቶ ዮውሃንስ ተክለ ሚካኤል ተረኺቦም ነይሮም ብሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኣመኻሪ ፕረዚደንት ኣቶ የማነ ገብረኣብን ዝቆመ ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ብሓሙሽተ ግንቦት መልእኽቲ ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ናብ ፕረዚደንት ሳልቫኬር ሚያርዲት ከም ዘብፅሐ ዝዝከር እዩ ሎሚ ኣብ ዝፈለመ መበል 105 ቅድም ብሽክለታ ጅሮ ኢጣልያ ኣባል ቤልጅማዊቲ ክለብ ኢንተርማሽ ኤርትራዊ ቢንያም ግርማይ ካልኣይ ደረጃ ብምሓዝ ኣንጸባራቅ ዓወታ መዝጊቡ ኣብዚ ካብ ከተማ ቡዳፔስት ሃንጋሪ ዝተበገሰ 195 ኪሎ ሜትር ዝሸፈነን ቀዳማይ መድረኽ ቢንያም ንሆላንዳዊ ኣባል ክለብ ኣልፓሲን ፌኒክስ ተኸቲሉ ብ4 ሰዓትን 35 ደቂቕን 28 ካሊትን እዩ ኣብ ፈላሚ ናይ ግራንድ ቱር ተሳትፉ ነዛዓበዓወት ዝበቂዑ ካብ ብሉፃትን ተጠመትን ናይቲ ቅፅበታ ውድድር ተቀዳድምቲ ምዃኑ ብክኢላታትን ጋዜጠኛታትን ክምገዝ ዋዕለ ቢንያም ግርማይ ዝበለፀ መንሰይ ተፃዋታይ ቀዳማይ ምድረኽ ብምዃን ተሸላሚ ፃዕዳ ማልያ ኮይኑሎም ቢንያም ኣብዚ ኣብ ሰዓት 42.4 ኪሎ ሜትር እናተሓንበበ ዝዛዘሞ ውድድር ካልኣይ ብምፁ ንዑና ሃገሩን 40 ናይ ዩሲኣይ ነጥቢ ኣዋሃሊሉሎም ብዘይካዚ ኣብዚ ናይ ሎም ዓመት ጂሮ ምስ ቢንያም ኮይኖም ዝወዳደሩ ዘለዉ ኤርትራውያን ተቀዳድምቲ ናትናኤል ተስፋፅን ኦሎምፒካዊ መርሃዊ ቅዱስን ዝሓዘ ደረጃታት ምስ ንምልከት ናትናኤል መበል 99 ከምኡ ድማ መርሃዊ መበል 118 ደረጃታት ብምሓዝ ንውድድሮም ፈፂሞም ኣለዉ ቢንያም ኣብ ናይ ፅባሕ ካልኣይ መድረኽ ንብሉፅ መንእሰይ ተቀዳድማይ ትውሃብ ፃዕዳ ማልያ ወዲዩ ውድድሩ ክቕፅል እዩ ካልኣይ መድረኽ ጂሮ ኢጣልያ ፅባሕ 9.2 ኪሎ ሜትር ብዝሽፍን ናይ ውልቅ ናይ ግዜ ውድድር ክቕፅል እዩ ንመላ ህዝቢ ኤርትራ በስ ተረኺቡ ዘሎ ዓወት ዮውሃና ናብልና ዜና ንቕፅል ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን 7 ኣዋርሕ ብሞያ ዘሰልጠኖም ልዕሊ 200 ኣሌት ስድራ ሎሚ 6 ግንቦት ኣመሪቑ ጋዜጠኛ ሳሙኤል ሃብተ ሚካኤል ብመልክዕ ፀብፃን ዘዳሎ ትሕዝቶ ዳናይት ገብሪ ይወት ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ኣስመራ ንእዞ ብኣኽሪ ኣብ ዝርከብ ማእከል ስልጠና ደብዓት ን7ተ ኣዋርሕ ብዝተፈላለየ ሞያታት ዘሰልጠኖም 206 ኣለይቲ ስድራ ብ6ዱሽተ ግንቦት ኣመሪቑ ካብ 16 ንእዞባታት ማእከልን ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዝተዋፅኡ ሰልጠንቲ 83 ብቅዲ ክዳንን ስፌትን 45 ብስራሓት ኢደ ጥበብ 76 ብሞያ ምስሳይን ኣሰራርሓ መግብን 2 ድማ ብፅገና ሰፈይቲ ክዳን መካይን እዮም ሰልጢኖም ብዘይካዚ ሰልጠንቲ ንመርሓዋኒን ዝምልከት ሓበራዊ ስልጠና ቀሲሞም ኣብቲ ናይ መመረቕታ ስነ ስርዓት ኣካየዲ ስራሕ ማእከል ስልጠና ደብዓት ወይዘሮ ጅምዓ መሓመድ ኑር ኣብ ዘቕረበቶ ፀብጻብ ሰብ ዝሰርሖ ይኹን ባህርያዊ ብድሆታት ኣብ ማሕበረ ቁጠባዊ ኩነታት ስድራ ቤታት ብሓፈሻ ኣብተን ብደቂ ኣንስትዮ ዝእለያ ድማ ብፍላይ ክብደት ከም ዘለዎ ብምግራፅ 98.5 ካብ ሰልጠንቲ ብፅቡቅ ውፅኢት ምዝዛሞም መርኣያ ሓያል ድሌቶምን ተወፋይነት ኣሰልጠንትን ከም ዝኾነ ኣብሪሃ ነዚ ሞያ ኣብ ምትሕልላፍ
لعل ونندليتن حاليوتن نيمة مهران منبارو اتاقس بتمساسالي تساتفون دليتن سلطنتي ابتمرتي لعل منبارو يقنقم بقعات نمحيال كلسا حساب يكون بقبري زقاسوم او سلطنا مرمراتاتن فتناتاتن تخايدو لن تسعان شومانتن نتبحم مشتا فرسن بصبق وزيئت كحال فاخلوة سلطنتي تمرتن بقبو نخكتاتلا لنفس وكفن نايز تماها رؤو عودة تمرتي قزيف وزايتات تقبرلو موكسي مسحفتن مسارحتاتن كمس عدلن الناد قسكو معر معرئو معفل مسلطن روعات بحيل سبن مسارحتاتن نمحيالون نمدلدالون سعرتات ككاير كمس أنحن إن حبركو نهروكو وسخ اللاو منيستر عيون محبرا ودحنتن ويزارولو القبر أباب زاسمعتو قال دما السلطنة وطيئة تمالالا أنت زملكة المشارخ تأكلات زقهد مخانو تغيسا ممحياش من نباب روزيقاتات ما أكل زقبرو تمساسل تسلطناتات عدالات سرح المفتار بايتا زد أطح مخانو قليسا منيستر تمرتي ناتي مسترخ بي عدالات ويسأقانا ينقف زمن قدزي بصبو ما تأكلو السرح منيستري عيون محبرا ودحنتن كالوت كالاتن نختار بس نزف قدون كمسكنا دلي كلهم كلهم نايو تدراس كيان وعازيا كتا استقال علي من قدي استحباركو بزي كم زعيف متحبار اتزدل عوضك متساكلي اتستقال بس انا مفلني اتو مياس ميت خام يتمريخنا يا عمر طبينا من قابعين يا زلنا نعوقن اتدليتن سعرهم تليو زيادة خلنا ملكو ترتريبو أبقى سعر ما زيادة خلنا معلو زيادة ما يسرح عدلات الفطر سعر ما يكل نعي إذا انت كلات أبزي أه ترخي وقدلون كيني أون نحن سرحين يالو خلقتن سخاركن عدلات سرح ترخبالو ويوين بقطوتكن انتم محاضران بايتان متلقح أبتي مينستري تحقا غازي حالا في معكن محبراوي وحسنتن وفرن آتو قبر أب في الصهيب وغانو أبز حالا فعامتات أب ممحياش من نبابرو تحوت اتوت زلوم زيقاتا زيتو كورو مياوي سلطاناتات كوها بمتنوحن بمتكاس إزينا يحجي مغاد سلطا خمزخون حبيروم منسرعير محبراوي دحنتن أبز حالا فعامتات أب ممحياش من نبابرو تحوت اتوت زلوم زيقاتات ما أكل زقبره زلاق استراتيجي مياو سلطاناتات كهب سنحن علن ازي سلطانات دما مغز سلطاناتي على عامة قلتش هن عصر شومان تنستخيه دما ياو سلطان اخوينو نعصر تشد اشتنو سانزواتات ما اكلن عبالات من استرعيون محبرا ودحنة تنزد تغالالين بزيق قطامي سلطانتي ابسرح مستوافرة بودوتات كي قطمان منتي بيت صحفت مدولالان نوس لقاحن مول نهلو عدلاتنا قاباتن لقاح عمل كيتو سفي حسن مرهيبو سلزلو إذا استمرزي سلطنتي نفسنا بمرح حقازي أور كتوك هلو تسوي تقبر وكل تمرغت دماء نزيت وهاب عدلن نزيت قبر واتسايتات المسقانة دحر مغرب أقداسنا تماسا سلطي سلطاناتا ترأيو بزل عليك دفاعلو أزخ خيرا نحنا تمهارون نزخلو منكستيز قبرنا واتسايتات ستوهابنا عدل ميليسنا خنا معبرون أزحاش من أورون خنبصحوب بازرحولنا مسقانة وسني هلو كنتزا أمسلة سلطانا معبلان أبتحت من أورو نزركب حبرة سبعة بتراس لزلو ما تسألتان خلوه نزاها خرم أبا مود أتان نتمرغتن أبتي سلطانا أبركتون نزنبروم أكالاتن ورغت مسكر تعديلوم ممعدار الكتما عصب كاباقل قلوت واتساخوينو تسانحين أيقودونا مبراتن مسمراتن يتعرارن بحدشي تكنالوم أبتي ممعدار قيزيا وحلافيت حتكرتين جنرال ساموييل زراب رخني ريناب زهاب حبريتا مريت نايت كبابي چوان بو مخانو عندتات قلطيفو كمرت بسون كدما كودغنا غلغلت كقوارص انسلت صنعه قصالي ناي مسفحن متعرين سرحات ككايدو لمصنعو بمغلاص اتابزوان زي زكير زلو سرحون ناتو مغصلتا كم زغون حبيرو نسو اسعيبو ابز حالف عامت نزي صقم زن مفتاح بستخايد مصنعت مسرت ناي غودنا مبراتي ابزي صنحون غلغلت قوارصو ابز صنحن مسمرات لعلي سوسا حدش بالوتات كتكلون كلو مبراتات كم تغيرن ناي مسمر متعرى كم تغيرن افليتون
زیکازی آب گرمان ایت هکت ما لعلا ورکتو زلو وم کابیاتات نایم تعرین مملخا عنصرحون ی سلاسل کم زل حبیرم. انجنر ساموئل آب مورداتا حزبی آب کبابیون زلو نایگورن آم براتن مکابیاتن به گبو کتات لنک کنخنن ممحتان حزب و گلگلوت زهب تحت قرصین مصفحن ممعبالن کم زسراح آرگاگیتون. ماین حمدن که عقب کاب زعبا معبایتاتون اتوتاونتن مزراب زکالای کنن. سلز غناب ستفلالی کوابیتا تاب گراوتن مای کوعتاتن بزیل عله سسرحلو. آبنو زوبا حمل مالو سسلس سلو وفراتات نایز مرای وکلیرینا بیتیر سلومون زردالو تو تبتاب لیدیا تال مریم. اب زوبا عن سبان و زوبا حمل مالو بموهر جنفر مينستر حرشان تساتفو هزبن هزباو سراويتن سفح وفراتات معك اب ماين حمدن يسلسلالو. اتي بمكتتال كيلاتات حرشات زتقبر زلو مدب مسرح كترتات زلاتاتن جريفن كمون متقان حمد ترقياتات كمزت قلل وكل ايرينا حبيروم. ابزا عمت زي بممحدارات كبابك عمام كابت ستمدبة 3000 هكتار درو اتحاد ربعي اوش تخلط اوارح كم تتقبرة زقلتة حلافة بيت احفت حرشاتون الزوبة عطو عند برهان سلمون هزبي نزر ايوزولو عزوز تساتفون تقدى سنتن موقيسون ابممحدار كبابي قنفلوم نزي سلاسل زلو عيو تكتا تلزلا من سيودي تحيل ماريان بوغنا ابت ممحدار كبابي زاقيت اصات 100 هكتار زالان لعلى حموشتة 100 متر كيوب كترن كم تسرح بمحبار هزبي نزي توسنلو 300 هكتار ابزحات ارقوان كم زيزازموت انو امنتا قليت ام اما حدرتي ممحدارات كبابي قزقزان قنفلوم اندما ماين حمدن كيت عقبه بزعبا معباي اتوتن اتوتاونتن مزراب كم زيكا قلب متقاس هزبي نعوت نايت مدب بحيا الوني يسرح كم زلو حبيرام تساتفتي بوغنوم نتوفراتات ابتز توسنه ناي قزي قدب نمززامو يسرحو كم زلون بزلعالة كم زقط الون ارقاقيتام بسلسته گنبوت آب نوزوبا معاینی زهرم برای نفاس استحواس و برتعزناب آب آبایتی جرادینن هفت گربن گرات آوریدم. به تنلعل حد ساعت زواج عزناب زینگوتات نای سلسله کفلتات کندتون کلا آب در جام مفصل به تیز نبره لعل کرد تیمی تو کنتر زگمت فرمانگوس کم تبلاشوا کفلت خیل لام. به تو فتر او حرگا آب سبیقون تریت زورده گرات کم زیله و کلیرین حبرم. نبرتاب زهاباری تو کرم حجی عبت کبابی کم زیز و لبرتع زناب وقع کم زی فلت حبرم. زهابر کم تعذب تر عزه حتی آرم سگاگریت ناگر از یادت حیج کم لسه کم اینم که طالب کم کت کتول دکمه با خبر عدم. ERi-TV مرچام گیر کم تکتات ول ملاک کم از زینه نامزگن کبرا تعذب تی زینات ناتو لزینا و تاین. اول هاگرات کتبایی ورد به معرب آفریقا مالتی کواز شبران مکلاس حبر او تعرن کحیلات ردارین. ات حبر او مرد دال علوت و تهدران از سین ایتن هاگرات به حمشن شدیشن گنبد آب گنا آب زکیرو فلیر کبی تبتیم. اتن هاگرات آب زوبا معرب آفریقا ناو سخن زمت زلو تریو تا شبران ممکات و تهدران تاون متحجزن کم زحیلا. آب تیرکب گلیزن. به مسیرت سبتابات آب زوام عرب آفریقا بوشتی زحرف سلست عام تطرای لعلی حمش شش برهم تکعتات کم تفتصم بسون کدوم مال لعل عصر توشید شش سوات کم تقتلو تفریتوم. هاگرات زوام عرب آفریقا نتوتریون مکتاهی سرح کم زلوا کان تتجلس. اتی و فریز دکس آورکتو کم زی جبر نایک اروا تعذب تی تاسوم. شبران مکلاس بزبل مغنات نابتی زواز تلاکه قدام او حلون. نتی کنتات کاب مقدار حلفو یا قریتان نتی کنتات کاب مقدار حلفو کالا استوات او کم جیگبره استوات حبرم. به درج عالم بلا برای کرونا ویروس نیزوم تو استوات قطری کاب تعقدی مکو هابز صنحه از باز تسر سرس کم زعبی و دتران عالم هابز کنی از یاب زوت او استوات فلیتم. طالا قطری موتات لعل عصر تو حمش میلیون کم زود صحم اتهم استوات حبرم. به درج عالم بته لبدان از موتو سواد کوتر استش دیش میلیون ترای مخانیو آقدم و کجل صنیم. عوقعوی مزجب زیات او بزحت موتات کلو کم زغلو کیلاتات تعنا آقدمم کم تو مصنوعم یزکرم. اب مورد اتکرتشون عصوت و چعتن استخسته لبدا کرونا ویروس گنا کم زیتکته تصابت عباتی حبرم.
ጠፈራዊ ጽላታን ምድንፋዕ ብዕቱብ ትሰርሕ ዘላ ቻይና ትመልሐ ሙሽ ጉንቦት ኣብ ዳሳሳ ከባቢ ዝነጥፋ 8 ሳተላይታት ብዓወት ወንጪፋ እዘን ብሓደ ሮኬት ዝተላእካ ሳተላይታት ኣብ ዳሳስ ባህርያዊ ፀጋታት ከምኡ ውን ምግታ ባህርያዊ ሓደጋታት ዘተኮረ መፅናዕቲ ከካይዳ ምዃነን ማእከል ምርምር ጠፈር ቻይና ሓቢሩ ቻይና ነዘን ናይ ሕጂ ደሚርካ ኣብ ተመሳሳሊ ምርምር ዝነጥፋ ብጠቕላላ 419 ሳተላይታት ብዓወት ከም ዝወንጨፈት ፀብጻባት የረዱ ታንጾ ዘላ ናይ ገዛ ርእሳ መደበር ጠፈር ኣብዚ ዓመት እዚ ክዛዘም ከም ዝኽእል እትእምት ቻይና ክሳብ 2030 ንጠፈራዊ ፅላት ክትዕብልሎ መዲባ ከም ዘላያ እትሕብር መንግስቲ ሩስያ ከም መልሲ ግብሪ ናይቲ መንግስቲ ዴንማርክ ዝወስዶ 15 ዲፕሎማሰኛታቱ ናይ ምብራር ስጉምቲ 7 ዲፕሎማሰኛታት ሃገር ኣብ ውሽጢ 2 ሰሙን ክወፁ ከም ዝኣዘዘት ማል 5 ጉንቦት ኣፍሊጡ ተፃባቲ ሃገራት ዝወስዶ ዘለዋ ዲፕሎማሰኛታት ሃገሩ ናይ ምብራር ስጉምታት ተመጣጣኒ መልሲ ግብሪ ከም ዝወሃቦ መንግስቲ ሩስያ ሓቢሩ ምንባር እዩ ዝቀርም እዚ መንግስቲ ዴንማርክ ዝወስዶ ስጉምቲ ተደሚሩ ብሃገራት ኤሮጳ ናይ ዝተባረሩ ሩስያውያን ዲፕሎማሰኛታት ቁፅሪ 73 በፂሑ ኣሎ ሩስያ ቦገና ነቲ ሃገራት ምዕራብ ዝወስድዎ ዘለዋ ዲፕሎማስያውን ቅጠባውን ተፃወታት እትህቦ መልሲ ግብሪ ኣሒላቶ ከም ዘለዮም ምስ ኩናት ዩክሬን ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝገልፁ ዘለዉ ሃገራት ምዕራብ ዝወስድዎ ዲፕሎማሰኛታት ሩስያ ናይ ምብራር ስጉምትን ሩስያ ትወስዶ ዘላ ተመጣጣኒ መልሲ ግብርን እቲ ብኩናት ዩክሬን ካልእ ጂኦፖለቲካዊ ረብሓታትን ሻሕኪሩ ዝርከብ ዝምድና ሃገራት ምዕራብን ሩስያን ብዘተን ምፍታሕ ንዘሎ ተኽእሎ ባሉታ ዝፀሉ ምዃን እዮም እቶም ተንተንቲ ዝሕብሩ ኣብ ሰፊሕ ክፋል ቻይና ብሓፈሻ ከተማ ሻንጋይ ድማ ብፍላይ ተኸሲቱ ዝነበረ ልዑል መጠን መልከፍቲ ኮቪድ-19 ንምግታ ብዝተወስደ ስጉምታት ምእጋድ ምንቅስቓስ ውሸባን ተተፈጢሩ ዝነበረ ስግፍታ ብምንካዩ ዘገምታዊ ናይ ምፍውኻት ስጉምቲ ይውሰድ ከም ዘሎ ተገሊጹ ሓድሽ ቅጥዕታት ምቁፅፃር ኮቪድ-19 ተዘርጊሑ ከም ዘሎ ዝሓብር ምምሕዳር ከተማ ሻንጋይ ካብ 660 ወሰንቲ ብሕታውያን ትካላት እተን 900 ጉቡእ ስርሐን ክጅምራ ፍቓድ ረኺበን ከም ዘሎ ኣነፂሩ ስራሕተኛታት ብውሕዱ 2 ግዜ ኣብ መዓልቲ ቅልጡፍ መርመራ ኮቪድ-19 ከካይዱ እውን ኣብቲ ወፂኡ ዘሎ ሓድሽ ቅጥዕታት ሰፊሩ ኣሎ ምምሕዳር ከተማ ሻንጋይ ነዚ ዝሕብር ዘሎ ኣብ ዝሓልፈ ወርሒ ኣሸሓት ዝነበረ ሓድሽ መልከፍቲ ናብ ኣማይት ከም ዝጎደለ ኣብ ዝገልጸሉ ዘሎ እዩ መንግስቲ ቻይና ኣብተን ልዑል መጠን መልከፍቲ ዝተረኣየለን ካልኦት ከተማታት እውን ተመሳሳሊ ናይ ምፉኻሱ ስጉምቲ ይውሰድ ከም ዘሎ ፀብጻባት ይጠቕሱ መንግስቲ ቻይና ነተን 10ታት ሚልዮናት ነበርቲ ዘለውዎን ከተማታት ብምርጋጥ ቀረ መሰረታዊ ጠለባት ከውሕስ ከምኡ እውን ክምርምርን ዝተረኽፉ ክውሽብን ብምዃሉ ነቲ ሓድሽ መልከፍቲ ኣብ ሓፂር እዋን ከም እትቆፃፀሮ እዩ ዝግለፅ ዘሎ ውድብ ልኣኽቲ ነዳዲ ሃገራት ኣባላቲ ውድብ ዘይኮና ልኣኽቲ ነዳዲ ሃገራት ማለት ኦፔክ ተደመሮ ወይ ድማ ኦፔክ ፕላስ ኣቕዲሙ ብዝተበፅሐ ስምዕ ኣብ ዝመፅ ወርሒ ሰነ ካብ ዝግበር መጠናዊ ወሰኽ ፍርያት ሓሊፉ ነቲ ዘሎ ዋጋ ነዳዲ ንምርጋ ዝወስዶ ቅልጡፍ ስጉምቲ ከምዘየላ ኣፍሊጦም ኣባል ሃገራት እትማል 5 ግንቦት ብማንዛ ኣብ ዘካየድዎ ዋዕላየን ኣብዚ ስምዕ እዚ በፂሐን ዘለዋ ብቕንዱ ምስ ምፉኻስ ቅጥዕታት ለበዳ ኮቪድ-19 ከም እውን ብጉዳይ ኩናት ዩክሬን እገዳታት ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ሩስያን ንሂሩ ዘሎ ዋጋ ነዳዲ ንምርጋእ ውዱብ ልኣኽትን ነዳድን መሻርክቱን ሃገራት ኣብ ዝመፅ ወርሒ ሰነ መጠን ፍርያት ክዛይድ ክሰማምዑ ከም ዝኽእሉ ክግለፅ ጸኒሑ ዋና ፀሓፊ ውድብ ልኣኽቲ ነዳዲ ሃገራት መሓመድ ሳኑሲ ኣብ ዝሃቦ መግለፂ ርጉን ውሕሱን ቀረብ ነዳዲ ናብ ኣህጉራዊ ዕዳጋታት ንምርጋፅ መንግስትታት ካብ ውልቀ ሃገራዊ ኣጠማምታት ኣልየን ብዙሕ ጎድናዊ ቁጠባዊ ፖሊሲ ክመርፃ ፀዊዑ ውዱብ ልኣኽቲ ነዳድን መሻርክቱን ሃገራት ነቲ ኣብ 2020 ብሰንኪ ለበዳ ኮቪድ-19 ዝተፈጥረ ቁጠባዊ ማሓነቆታት መጠን ፍርያት ምጉዳል ዝወሰዶ ስጉምቲ ናብ ንቡር ንምምላስ ወርሓዊ ሙጡን ወሰኽ ፍርያት ክግበር ኣብ 2021 ኣብ ዝገብሩ ኣኼባ ኣብ ስምምዕ ምብፅሖም ፀብጻባት ይዝክሩ ኣብ ምዕራባዊ ገማግሞ ሽመት ቃዛን ሃድኡ ከም ዘሎ ክግለፅ ዝፀንሐ ግጭት ሓይልታት ፀጥታ እስራኤልን ዕጡቓት ፍልስጥማውያንን ዳግማይ ከይውላዕ ተሰጊኡ እዚ ዝተሓበረ ዕጡቓት ፍልስጥማውያን ትማል 5 ግንቦት ኣብ ከተማ ኤላድ እስራኤል ብዝፈፀሞ መጥቃዕታት ብውሕዱ 3 ኣባላት ሓይልታት ፀጥታ እስራኤል ከም ተቐትሉ ኣብ ዝቃልሓሉ ዘሎ እዩ በቲ ናይ ስሕለት መጥቃዕቲ 2 ካልኦት ኣባላት ሓይልታት ፀጥታ እስራኤል ከም ዝቐሰሉ ዝሓበሩ ሰመዚ ጥዕና እስራኤል ቅፅሪ ጉዳያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ
ሚኒስትሪ ምክልኻል እስራኤል ንፈጸምቲ ናይቲ መጥቃዕቲ ኣብ ምህዳን ከም ዝርከብ ብምጥቃስ ተመሳሳሊ መጥቃዕቲ ንምግታሕ ሓይልታት ፀጥታ ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ክፀንሑ ትእዛዝ ኣመሓላሊፉ ኣሎ። ካብ ምጅማር ዝሓለፈ ወርሒ መያዝያ ዕጡቓት ፍልስጢማውያን ብዘካይድዎ መጥቃዕትታት ብሕዱ 15 እስራኤላውያን ከም ተቐትሉ ዝጠቐሱ ፀብጻባት ሓይልታት ፀጥታ እስራኤል ብወገኖም ልዕሊ 4 ፍልስጢማውያን ከም ዝቐተሉ ይሕብሩ። ዜናታት ንምዛማ ርሳ ዜና ክደግመልኩም ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ምስ ኣመኻሪ ፕረዚደንት ደቡብ ሱዳን ተዘራሪቡ። ሎሚ ኣብ ዝፈለመ ጂሮ ኢጣልያ ኤርትራዊ ቢንያም ግርማይ ኣንፀባራቂ ዓወት ኣመስጊቡ። ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ብሞያ ዘሰልጥኖም ልዕሊ 200 ኣሌት ስድራ ኣመሪቑ። ኣብ ዜናታት ወፃኢ ኣባል ሃገራት ቁጠባዊ ውድብ ምዕራብ ኣፍሪቃ ሽበራ ንምክላስ ፃዕርን ክሕይላ ተረዳድን። ብደረጃ ዓለም ብኮሮና ቫይረስ ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ካብቲ ኣቕዲሙ ዝተገልፀ ከምዝዓበ ተገሊጹ። ቻይና ኣብ ዳህሳስ ኣከባቢ ዝነጥፋ 8 ሳተላይታት ባሕሪ ሮኬት ወንጭፋ። ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ሸስተዳሎ ዜና መሰናዶ ኣብዚ ፍፃም ስለምክታልኩም ኣዝየ መስግን ተኸታታይ ክፍል ምስ ብመሬት መበሊ 95 ባሴባ ተቕርብያ ብወገነ ግን ሰላም